ضلع کونسل کیچ ءِ سالمی بزاں 2024 و 2025 ءِ بجٹ اجلاس مرچی ادا ضلع کونسل ہال ءَ ضلع کونسل کیچ ءِ وائس چیئرمین باڑ جمیل دشتی ءِ پاگواجہی ءَ بوت و آئی ءَ بجٹ ءَ را پیش کو۔ بجٹ ءِ ردا ضلع کونسل کیچ ءِ بجٹ 15 کروڑ 86 لاکھ ایں و گوستگیں بجٹ بوتا آ 10 کروڑ بوتا۔ بجٹ ءِ توکا درائیں باسک کہ آ ساڑی اتاں، ایشاں بجٹ ءِ سرا گپ و تران کو۔ و گوشگ ہمے بوت کہ بجٹ ءِ تہا کہ ایجوکیشن ءِ سرا گیشتر زر ایر کنگ بوتا، 6 کروڑ ایر کنگ بوتا، تاکہ وانگجاہانی چہ کہ جیڑہ کہ استاں، آ گیش و گیوار کنگ بہ بنت۔ تو ای ردا ما ضلع کونسل ءِ چیئرمین میر عثمان بلوچ و وائس چیئرمین میر باڑ جمیل دشتی ءَ را ما جست کنیں، آ اے بارہ ءَ چے گوشاں۔ مئے بجٹ ہمشی کہ 2024-25 ءِ بوتا نوں، اور 2024-23 ءِ بھی ما پیش کتا شریں وڑیا، اور انویں بھی 24-25 ءِ ما پیش کتا تعلیم ءِ واسطہ۔ پیسری جو مئے بجٹ بوتا اور شمئے کار دیما درو ظاہر بیگا یا۔ اور اے کار انشاءاللہ دیما مئے بجٹ ءَ ما تعلیم ءِ واسطہ خرچ کنگا ایں۔ اور مئے بجٹ انشاءاللہ شریں وڑی اچھی ما پیش کتا، مئے چیئرمین درست ہمارا سپورٹ کتا۔ اور ایشی انشاءاللہ شما وت گندے میڈیا ءِ ذریعہ چے مئے کارکردگی ءَ درو دیما پیش دارگا زمین توکا ہستاں۔ اور انشاءاللہ بقایا اسکولانی واسطہ ما تعلیم سرا خرچ کرنے، دگہ اسپتالانی صحت واسطہ خرچ کرنے۔ کاریزاں جو مردمانی زمیناں آپ ءِ واسطہ، یعنی کاریز اشکاں، انشاءاللہ ما کوشش کنیں کہ اشانی کاریزاں بحال بکنیں و مردم روزگار بہ بنت و زمین طرف ءَ چی وتی توجہ بدینت۔ بجٹ ما ایر کتا خصوصاً ایجوکیشن سرا کہ ما علاقہ وتی تقریباً 47 اسکولاناں وزٹ کہ کتگا، ما اے کنکلوژن آتکیں کہ ما ایجوکیشن سیکٹر ءَ گیشتر فوکس بکنیں کہ مئے مستقبل، مئے گونڈواں، مئے مستقبل کہ گونڈو کہ واناں گڑا مارا مستقبل بی۔ و ما ہمے فیصلہ کو چیئرمین، مئے چیئرمین ءَ و مئے کونسل ءَ کہ ما گیش سا چہ گیش بجٹ ایجوکیشن سرا خرچ بکنیں و ما تقریباً 55-60% ما وتی بجٹ ایلوکیٹ کتا پہ ایجوکیشن سرا۔ ضلع کونسل کیچ ءِ چیئرمین و وائس چیئرمین ہمے گپ ءَ را گوشت، ہمے حساب ءَ گوشت کہ گوستگیں بجٹ ہم آیاں یک شریں وڑیا آیاں عمل درآمد گوں کتا و اے بجٹ کہ ہستیں، ایشیا، اے بجٹ ءَ چہ ایشی سرا عمل درآمد بیتیں تو ادا ضلع کیچ ءِ بازیں جیڑہ جنجالی حل باں۔ گوشگ ای بوت کہ اے بجٹ ءِ نیم زر سرکار ءَ داتا، باقی زر اگر زوت دیگ بہ بنتیں تاکہ اچی کہ پروجیکٹ ہستاں، ما ایشانا پہ وھد شروع بکنیں، پروجیکٹ سرجم بنتیں تو مردمانی معاملات اچی کہ ہستاں، جیڑہ کہ ہستاں، آ گیش و گیوار بوت کننتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔